اساں کشمیر دے نواب سجنو، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ اور کم نی تساں اگر میں دسنا جلاں تاں کم اساں نا آلموسٹ جیڑا نا او کمپلیٹ ہونے آلا دیواراں نا۔ کافی سارے دوست احباب، میں پچھلی ویڈیو لائی سی نا، تے اس نے نیچے کمنٹس آئے سے کہ تساں اپنے کمے نا کتنا خرچہ کری چکے ہو۔ اس سائیڈ پر آرچ جیڑی ہے، اس نے پر اس دھیاڑا بجری بائی کے مکمل کری چھوڑیا، بیم شیم پئی گیا اور سائیڈ پر شٹرنگ کھلی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پئے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آں آغاز۔ جیسا کہ تساں اساں نیاں کچھ ویڈیوز تکیاں، جلے اساں سکردو گئے آں، فیری میڈو وی گئے آں، تساں کی او ولاگز وغیرہ دسے۔ سکردو سوں واپس آئے آں تے میں آخیا اج تساں کی اپنے کافی سارے بھینا بھرا مکان نے حوالے نال پچھنے سے، میں چلو اج ولاگ بنانے آں جس نے تساں کی دسنے آں کہ اساں نے گھر نا جیڑا کم ہے او کتھے تک پجیا۔ اور دوسرا جلے اساں سکردو گئے سے، اساں جانے نا مقصد سپیشلی او سا سلاجیت آننا۔ چلو اگے چلی او وی تساں کی دساں اس نے بارے وچ وی کہ تساں ساڑے کولوں کس تک گھنی سکنے ہو۔ باقی اج چلنے آں، تساں کی پہلے دسنے آں کہ اساں نے گھر نا جیڑا کم ہے کتھے تک پجیا۔ جیڑے بھینا بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ ہن شاٹ دسنے تو بعد ہن اساں چلنے آں اپر، اپر تساں کی دسنے آں کہ اج جیڑا نا اپر نا کم او کدھر پجیا ہے جی۔ ماشاءاللہ ادھر بیماں نا جتنا وی کم سا نا او سارا نا سارا کمپلیٹ ہوئی چکیا وا۔ اپر دیواراں پر جیڑا بیم ہے نا او کمپلیٹ ہوئی چکیا، اور اج ادھر ہونی پئی ہے چنائی، فائنل چنائی جیڑی بیم سوں بعد اس سائیڈ پر اے ردے ترے جیڑے نا مکمل ہوئی چکے، اور اے پچھلی سائیڈ پر وی جیڑا نا بلاکاں نی جیڑی چنائی ہے، اس تو اپر ساڑا ہن لینٹر آسی۔ تے اے اج جنے سپیڈ نال کم کرنے پے کہ انہاں اج جیڑی بلاک نی کوئی چنائی ہے نا، اس کی کرنا ہے مکمل۔ اور نال نال جیڑا نا ادھر سامان وی اپر اچھنا پیا، بیم سارے نا سارا ماشاءاللہ بڑا بہترین پیا آیا، چیک کری سکنے ہو، صحیح صاف کلیئر آیا۔ اور بیم جیڑا نا کمپلیٹ ہوئی گیا۔ موسم اس طریقے نا ہویا نا، یقین کرو کہ ساون نا مہینہ سٹارٹ ہے تے اس سائیڈ اپر دھندوکاری پئی ہوئی ہے، دسنا کدرے وی نہیں بالکل۔ جدھر وی نظر مارسو نا، حالانکہ کنیر جیڑا پار علاقہ ہے نا، او وی اتھوں نظر نہیں اچھنا پیا۔ اتنی تے گرمی، حبس اتنا زیادہ نا، کم تھوڑا جیا کرسو تے پسینہ جیڑا نا، یقین کرو گٹیاں پر جائی ٹہنا ہے، اتنی جیڑی نا گرمی لگنی۔ دھپ تے نہیں خیر، پر حبس بہت زیادہ ہے۔ باقی نال اج جیڑا نا مین کم ایک ہور سٹارٹ ہویا وا ساڑا، او میں تساں نیچے جلاں دسنا کہ جیڑی اساں نے چنائی تے ساڑی زیادہ زیادہ 2 یا 3 روز وچ ساری جیڑی چنائی ہے نا اپری، او تے کمپلیٹ ہوئی جاسی، پر اساں نا اگے برانڈیاں نا کم جیڑا نا، او نہیں مکنا، کیونکہ برانڈے اساں نے کافی زیادہ ہے، برانڈے وی ہن تے انہاں نا کم وی سارے نا سارا فینسی ہے۔ اے اساں نا جیڑا مین انٹرنس ہے، اس نے اپر گلائیاں وغیرہ بنی گئیاں، سارا کچھ، او اپروں سارے نا سارا بھرائی ہوئی گئی ہے۔ باقی اس سائیڈ پر جیڑا برانڈیاں نا کم ہے نا، اس نے سٹارٹر وغیرہ لگے ہوئے، انہاں نے نال شٹرنگ لاسن۔ ادھر میں دوئی سائیڈ پر چلی تساں دساں، اے جیڑا نا انہاں نی ہوسی بھرائی، فیر انہاں نال گولا وغیرہ بنسی، او اس سائیڈ پر جیڑا نا کم کرنے پے، او وی میں تساں دسنا۔ شٹرنگ کچھ تاں اندراں چوں لہی گئی، کچھ جیڑا نا اجے لائی کونی نے، کیونکہ انہیں ضرورت کونی سی، اس وجہ سوں۔ باقی اس سائیڈ پر اے جیڑی ہے نا، اے بنسن نیچے چوکیاں، انہاں نی بھرائی جیڑی ہے نا، سٹارٹ ہوئی وی ہے۔ اتھے تکنے آں کہ اے کتھا تک کم پجیا آ۔ اے چیک کری سکنے ہو، انہاں کی اتھا بھرائی ہوسی، پہلے 2 فٹ انہاں نی ساری بھرائی ہوسی، فیر نال انہاں نے گولا وغیرہ بنسی، فینسی تھوڑا اس کی کیتا جاسی، فیر اس تو اپر جیڑے نا بڑے بڑے پلر اپر جاسن ٹاپ تک، کیونکہ انہاں نا لینٹر اپرے چھتا نال ہے۔ سو اے کم جیڑا نا کافی زیادہ ہے، اپر اس نیاں فیر گلائیاں ہی آں، او وی کم ہے۔ تے اے اس نے پلر جیڑے نا اٹھ پلر ہے اتھے۔ سو انہاں ساریاں وچ گلائیاں تیار کرنا کافی جیڑا نا کم محنتی کم ہے۔ تے اج اے مسے آل میں لگنا کہ اے سائیڈ آلی بھرائی ہوسی تے اس سائیڈ اگر شٹرنگ کمپلیٹ ہوئی گئی تے مسے آل اج اے کم ہوسی مکمل۔ کافی سارے دوست احباب، میں پچھلی ویڈیو لائی سی نا، تے اس نے نیچے کمنٹس آئے سے کہ تساں اپنے کمے نا کتنا خرچہ کری چکے ہو، تے کوئی ویڈیو وچ دسو۔ میں آخیا کہ خرچہ جیڑا نا، او تساں کی جسلے میں اے لینٹر وغیرہ پئی رہی سی، اپر ٹینک شینک بنی رہی سی نا، فیر انشاءاللہ اسے ویڈیو ہی دساں کہ خرچہ جیڑا نا اساں نے مکمل کم اپر کتنا آیا، کیونکہ اجے تک جیڑا نا اساں نا کم مکمل تے نہیں ہویا نا، پر خرچہ جیڑا نا اتنا بڑا مکان بنانے سے اتنا تساں ذہن وچ رکھی کنو کہ اے تھوڑا جا خرچہ نہیں، اے کروڑاں وچ خرچہ ہونا پیا آ۔ تے باقی اللہ خیر کرے، کوئی نہیں، انشاءاللہ کم جیڑا نا لینٹر اللہ کرسی۔ تے اج جیڑا 20 تاریخ ہے، 20 جولائی، اور انشاءاللہ اے کم جلد از جلد اپنے جیڑا نا مہینے نے اندر کمپلیٹ ہونا چاہینا آ۔ اللہ خیر کیتی، کیونکہ بارشاں نا اصل مسئلہ اے ہے کہ بارشاں جیڑیاں نا ہون لگی پینیاں، فیر کم جیڑا نا سٹاپ ہوئی جانا آ۔ اس سائیڈ پر اساں کوئی بیرا رہیا سا، نہری بیرا، تے اے پہلے تے بڑا یقین کرو خراب جیسا، فیر بھائی ہوراں اس نے کوئی سپرے وغیرہ کیتی ہے، تے جیڑا اس نے جڑی بوٹیاں سی نا، او ختم ہوئیاں، تے اس تھوڑا جیا جیڑا نا رخ چایا ہے۔ اس سائیڈ پر مکئی رہی ہے، تے اے وچ جیڑا نا اساں سپرے ماری، اے وچ اتھا ایک بروں جا ہونا، اے او چیز سی، تے او جیڑی ہے نا اپروں سڑی تے اس نے پتر جیڑے نا چٹے ہوئی گئے، اے آہستہ آہستہ ختم ہوئی جاسی۔ باقی جیڑا نا اے کوئی بیرا تھوڑا بہتر ہویا ہے۔ اصل اے ساری اے باڑی جتنی وی سی نا، اے کم نی وجہ سوں ساری ادھر ٹریکٹر پھرنے سارا کچھ، تے سو اس مارے اے تھوڑا جیا رہی اڑیا سا کہ چلو نظام مائیشن جیڑی ہے نا، او پٹھا شٹھا تھوڑا اس نا ہوئی جاسی۔ تے ٹریکٹر آلا آئی گیا سا، تے اس ریتا جیڑا نا لانا پیا آ، کہ اساں جیڑا اپر چھتا واسطے ریتا چاہینا ہوسی نا، او اساں منگوانے پے آں کہ نال جیڑا نیچے جتنا وی منگوایا سا ختم ہوئی گیا سارے نا سارا۔ سو اساں اجے کافی سارا ریتے نی ضرورت ہے، نال نال ریتا اچھنا پیا۔ تے اس سائیڈ پر جیڑی ہے نا، اے اساں رکھی وی سی باڑی اس طرح تے خالی، اس نے وچ جیڑا نا ایک گھاہ آ منجھاں کپی بانے واسطے بسا رکھی وی ہے۔ تے نال جیڑا نظام چلنا پیا آ، اس سائیڈ اپروں کٹنا وی شروع کیتے آ۔ بارشاں ماشاءاللہ اتنیاں ہوئیاں نا کہ مہینے نے اندر گھاہ، مکاں، بجرے اتنے اتنے بڑے ہوئی گئے نا کہ کپنے جوگے جیڑے بندے کپٹی تے بانے پے نا، او کٹی تے شروع کیتے آ نے۔ ماشاءاللہ جیڑا نا کم ٹھیک رہیا۔ اور اس دفعہ میکی سب سوں زیادہ جیڑا فائدہ ہویا نا، او اے فائدہ ہویا کہ پانی نی اساں کی جیڑی کمی ہے نا، او اساں نی اتنی پوری ہوئی ہے نا کہ ٹینشن ہی نہیں بنتی ہے۔ ایک تے اساں اے فائدہ ہوئی گیا کہ بارشاں ہوئیاں، اساں نی جتنے اٹے نا کم سا نا اپر، اس نے اساں ترائی نہیں لانی پئی، اپر بھی اتنی زیادہ ترائی نہیں کرنی پئی اور نیچے بھی اٹاں، کیونکہ بارش ہر روز ہوئی جانی سی، اٹاں صحیح تر سیاں۔ اج ہن دو ترے روز ہوئی گئے بارش کونی ہوئی، تے اے اٹاں جیڑیاں سکیاں وا، اج انہاں کی فل تر کرساں کہ کل جیڑا کم ہے نا، او اٹ نا ہوسی، او وی انشاءاللہ اسے ولاگ ہی دساں۔ انہیں تر کرنا ہے ہر صورت، تے فیر اے اگے استعمال ہوسی ساری اٹ۔ اگر اساں نیچے جیڑا کم کریا نا، او اساں نیچے پیپ وغیرہ نہ لایا ہونا نا، تے یقین کرو اساں خالی جے اے ٹینکر اساں منگوانے رہنے، جس طرح اساں ادھر ٹینکر خالی اچھنا ہے تے اسی آپو بھری گھننے۔ اگر اے فل ہویا منگوانے نا، تے تقریباً 2 سو 2.5 لکھ نے راؤنڈ اباؤٹ جیہڑا نا اساں نے پیسے خالی پانیاں نے بنی جانے آ۔ اتنی مطلب پانیاں نی نیچے ضرورت سی اور اتنی گرمی وی سی، تے چنائی وچ اتنی زیادہ ضرورت ہونی۔ سو اس مارے اساں اس نے وچوں او اساں جیہڑی نا ٹوٹلی الحمدللہ بچت کری گھندی سی۔ اس سائیڈ پر جیہڑے اے گول پلر بنائی تے رکھے ہوئے نے نا، اے نیچے جیہڑے میں پہلے دسی تے آیا نا، جیہڑے بھرائیاں کرنے پے چوکیاں نیاں، اے سارے پلر اتھے لگسن۔ اے سارے گول پلر اے۔ اپر اے چیک کرو نا، انہاں سارے نے سارے تیار کری نا تے اتھے رکھے ہوئے۔ اے سارے پھر اپر انہاں کی لائی کے تے پھر انہاں نے فرمے ہونے، تے فرمے چ بجری نال انہیں پکا کیتا جاسی۔ الحمدللہ جی، اج ہے اساں نا نیکسٹ ڈے اور ماشاءاللہ صبح نے ٹائم یقین کرو اتنی سوہنی بارش ہوئی اور دن تقریباً بارش جیہڑی ہے 12 نے راؤنڈ اباؤٹ جیہڑی ہے او رکی ہے اور اس تو بعد اس لے اگے پچھے نا یقین کرو اتنا خوبصورت موسم ہے اور کم نی تساں اگر میں دسنا جلاں تے کم اساں نا آلموسٹ جیہڑا نا او کمپلیٹ ہونے آلا دیواراں نا۔ تے باقی جیہڑا نا اس تو پہلے میں تساں کی ڈرون شاٹ وی دسنا، پھر اس تو بعد بقایا جیہڑیاں گلاں ہوسن۔ ماشاءاللہ ویدر جیہڑا نا او بہت ہی پیارا آ، اگے پچھے نے نظارے تساں میں تھوڑے جے وقتی بیک کیمرے پر دسنا، پھر ڈرون شاٹ نال میں اج تھوڑا ڈرون کی دور کھڑنا آ تے ایک شاٹ بنانا جتھوں انشاءاللہ اس ڈرون کلپ وچ اساں کی اساں نے گھر سوں میں ڈرون اتنا اونچا کرساں کہ ڈڈیال اگے منگلا ڈیم تک ایریا جیہڑا نا نظر آسی۔ اے چیک کرو جی، ماشاءاللہ اتنا خوبصورت موسم ہوئے آ۔ بارش ہونے سوں بعد جیہڑا نا نظارہ ہونا نا، او یقین کرو تکنے آلا ہونا، اور اسپیشلی خاص کری انہاں دناں وچ او تے بہوں ہی پیارا آیا۔ بارش دعا کرنی چاہینی ہے کہ رحمت بنے، زحمت نہ بنے۔ بعض جگہ پر یقین کرو اتنی زیادہ بارش ہونی کہ کئیاں جگہ سیلاب آئی جانا، کئیاں جگہ لوکاں نے گھر ڈبی جانے، کئیاں جگہ گڈیاں روڈاں پر رڑی جانیاں، نالیاں چ پانی آئی جانا، لوک ہونے نسنے نا موقع نہیں ملنا۔ دعا یہ کرنی چاہیے کہ بارش بندے واسطے رحمت ہی بنی تے اچھے، زحمت نہ بنے۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیہڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیہڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش، ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش۔ سانوں جاندے نے کنڈے تے گلاب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ یارو میرپور یو کے وچ ساڈے چرچے، اسی بیلیاں تے کرنے آں کھلے خرچے۔ یارو میرپور یو کے وچ ساڈے چرچے، اسی بیلیاں تے کرنے آں کھلے خرچے۔ ساڈے بٹوے چ دم، سانوں چنتا نہ غم، ساڈے بٹوے چ دم، سانوں چنتا نہ غم۔ پورے بیلیاں دے کرنے آں خواب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ سر پھرے غمازہ جدوں اڑ جانے۔ ڈرون شاٹ تساں تکی رہے ہو، تے ڈرون شاٹ ہی تساں تکیا ہوسی کہ اساں نے مکاناں نی جیہڑیاں دیواراں ہی نا، او آلموسٹ کمپلیٹ ہوئی چکیاں۔ ادھر سارا کم جیہڑا نا اس سائیڈ اپروں مکمل ہوئی گیا آ، اور اس سائیڈ اپر جیہڑا کم ہونا سا، اے وی دیوار اس ٹائم تک جیہڑا جنے مکمل کری چکے۔ تے رہی گیاں ترے دیواراں، اس سائیڈ نی، اک اس سائیڈ نی، اک او فرنٹ سائیڈ نی ہے۔ تے باقی انہاں نا جیہڑا اج دیواراں نا کم ہے، او مکمل ہوئی جاسی۔ نیچے اجے پلر نا کم سٹارٹ ہویا وا۔ اے چیک کری سکنے ہو، بارش نی وجہ سوں اے جیہڑیاں بنائیاں سیاں نے چیزاں، انہاں پر وقتی جیہڑا نا بائی ہویا سی پیپر شاپر بائی اوڑیا سا کہ اے خراب نہ ہوئی جان۔ تے انہاں پر اجے کافی زیادہ انہاں نا کم ہوسی، پھر اس تو بعد جیہڑا نا اگلا جائی تے کم سٹارٹ ہوسی۔ شٹرنگ ادوں تک نہیں لگی سکنی جدوں تک اساں نے جیہڑے برانڈے سارے نا او کمپلیٹ نہ ہون، کیونکہ برانڈیاں نا کچھ جیہڑے نیچیاں برانڈے اپر اچھنے پے، کچھ اپر ترے چھوٹے برانڈے، انہاں نے پلر بنانا، پھر انہاں کی تیار، انہاں نیاں گلائیاں، آرچاں شارچاں بنانا کافی لمبا کم ہے۔ سو اس مارے جیہڑا نا ادھر تھوڑا کم ڈیلے ہے، پر اے ہے کہ دیواراں نا الحمدللہ ٹھیک رہیا کہ کم ٹائمے نال مکی گیا۔ تے اے جیہڑی لیبر ہے نا، اے ہن نیکسٹ انہاں نیکسٹ کمے پر چلے جاسن۔ تے اتھا جیہڑے ٹھیکیدار ہیں نا، اس نی بقایا جیہڑی لیبر ہے نا، او اپنا جیہڑا نا بقایا کم کرسی۔ تے نال نال انشاءاللہ اگلے ولاگ ہی کل میں تساں دساں، اگر موسم ٹھیک ہویا تے پھر نال اتھا میں اس کی جوڑساں کلپ ہے گی، تے پورا مکمل ولاگ انشاءاللہ بناساں۔ اس سائیڈ پر آرچ جیہڑی ہے، اس نے پر اس دا بجری بائی کے مکمل کری چھوڑیا، بیم شیم پئی گیا اور سائیڈ پر شٹرنگ کھلی ہے اور اے مین انٹرنس ہے۔ اس وقت تکی سکنے ہو کہ ٹاپ تک جانا پیا ہے۔ سائیڈاں پر جیہڑیاں اس نیاں چھوٹیاں دروازیاں، اے مکمل ٹاپ تک ہوسن اور مڈ جیہڑا اے دروازہ ہے نا، اے پہلی سٹوری وچ مکمل دروازہ ہوسی اور اپر جیہڑی ہے نا، اے ہوسی اساں نی ونڈو۔ تے کچھ اس طریقے نال اس نا خوبصورتی بنسی۔ باقی اس نے پر اجے کم جیہڑا نا مولڈنگ وغیرہ ہوسی، ڈیزائن بعد پلستر وچ سارا جیہڑا تیار ہوسی۔ اجے تے اے سمپل ہے، اتنا نہیں پتہ چلنا، پر جسلے مکمل تیار ہوسی نا انشاءاللہ اس لے کلیئر ہوسی۔ تے اس سائیڈ اپر جیہڑا نا اے اجے اینٹاں لگیاں پئیاں، اس سائیڈ اپر جلاں تساں دسنا کہ جیہڑا کل ادھر بنائیاں نے نا گلائیاں، او کس طریقے نیاں آئیاں، او میں تساں چیک کرانا۔ اس سائیڈ اپر اے گولائی بنائی ہے نے، گولا بنتے آ، تے اس نے وچ بھرائی ہوسی، بجری اس نے پیسی، تھوڑا جہا سریا وی ٹکسی، تے اس نی پھر کل جیہڑی بھرائی ہوسی۔ اے کل تازہ سا نا، اس مارے اس نے پر پیپر بائی اوڑے سنے کہ اے سجی تے خراب نہ ہوئی جائے۔ تے اس مارے جیہڑا نا، اے بعد وچ لئی جاسی، اے کچا ہونا نا، کچے مسالے نہ بنانے۔ بعد وچ اے لئی جاسی، نیچے ہوئی جاسی، تے اس نے وچ جیہڑی چیز تیار ہوسی نا، او پکے سیمنٹا نال صحیح خوبصورت بنی جاسی۔ پھر اس نا ڈیزائن جس لے بنسی، کھلسی نا، او پھر اس لے نظر آسی۔ اج ہے جی اگلا روز، اور کل ماشاءاللہ شام نے ٹائم جتنا وی چنائی نا کم سی نا، او گیا سارے نا سارا کمپلیٹ ہوئی تے، اور ہن جیہڑا اگلا کم ہے نا، او سٹارٹ ہوئے آ۔ او میں تساں دسنا کہ اپر برانڈے سن، نیچلے برانڈے سن، او میں تساں پہلے وی ویڈیو دسیا سا کہ انہاں نا کم جیہڑا رہنا ہے۔ اس سائیڈ اپر جیہڑے برانڈے نا، انہاں نے سٹارٹر اس سائیڈ اپر تکی سکنے ہو کہ جیہڑے نا بنائی چھوڑے نے۔ اج اس سائیڈ اپر بھرائی ہونی پئی ہے، بڑے جیہڑے پلر ہیں نا برانڈیاں نے، انہاں نی بھرائی ہونی۔ اے اٹھ پلر ہے جیہڑے سارے بھرن ہوسن۔ اج صبح نے صرف اور صرف انہاں کی سیدھا کری تے انہاں دو صرف اور صرف لائے۔ اے مکمل بھرائی ہوئی گئی ہے، اس نی رہنی ہے۔ تے انہاں کی پھر کھولسن، پھر انہاں کی اک دفعہ اوپر کرسن۔ اجے انہاں نی مکمل بھرائی نہیں ہوئی ہے، انہاں کی اے اوپر جاسن اپرے چھتاں نال، پھر انہاں نی آرچاں وغیرہ بنسن، جس تک اتھا تک انہاں بھرائی کرنی ہے نے۔ نیچے جتنا وی ہے نا کم، چوکیاں نا، چوکیاں کمپلیٹ ہوئی گئیاں سن۔ تے نال نال جیہڑا کم ہے او ہونا پیا۔ ساڑی وی کوشش اے ہے کہ چلو جتنا جلد از جلد ہوئی جائے تاں بہتر ہی ہے، کیونکہ اگلے دناں پھر تساں پتہ کہ پھر موسم دا رہن دڑا جیہڑا نا، کوئی پتہ نہیں ہونا، بارشاں ہون لئی پین زیادہ، پھر پرابلم بننی ہے۔ تے انہاں نا ٹائم لمٹ جیہڑی ہے نا، او وی بالکل قریب لگی ہوئی ہے، مہینہ رہنا پیا انہاں نا۔ تے ہن تکنے آں کہ مہینے وچ میں اتنا انہیں کی کنسیشن بائی وی ہے، میں تساں کی ہفتہ 10 دن میں اتنا تساں کی موقع دئی سکنا، پر اس تو زیادہ لیٹ تو نہیں کرنا۔ کم وی میکی ہک نمبر چاہینا آ اور ٹائم اپر چاہینا، کہ ظاہری بات ہے تو کچھ اساں مجبوری ہونی ہے، پھر جس لے کار لیبر لگی ہوئی ہے، کار وی رہنا پینا آ، ٹائم دینا پینا۔ کم آپوں تساں نال ہوئی ٹائم نہ دیسو تو پھر کم اس طریقے نے نہیں ہونے۔ ہن یقین کرو، میں جچر تک یہ کم لگے ہوئے ہونے نا، شام نے ٹائم چھٹی کرنے، میں اس ٹائم تک گھر ہونا۔ اگر میں گھر نہ ہوں تو پھر بڑے بھائی ہو جڑا نا، انہاں کی ڈیوٹی دینی پینی ہے۔ ہر چیز جڑی نا اتھا موقع پر ہونا پینا ہے۔ تے ہن اللہ کرسی زیادہ جڑا اساں نا کم ہے نا، او کمپلیٹ ہوئی گیا۔ تے اج نا ولاگ کافی لمبا ہوئی چکیا، تے ہن اس ولاگ کی کرساں نا اتھا اینڈ۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ نے اندر پھر میں تساں کی بقایا جڑا کم ہے نا، او انشاءاللہ دساں۔ کافی سارے بھیناں بھرا نال آخنے ہونے جی، دسو دسو کم کتھا پجیا۔ تو اس مارے چلو تھوڑی تھوڑی نال نال تساں جڑی نا اپڈیٹ ملنی رہنا، تے او بہتر ہونا آ۔ تے دعائیں ضرور یاد رکھے، دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں آئیاں، اللہ تعالیٰ تساں انہاں سے جلد از جلد نجات عطا کرن۔ ملساں اک نئی ویڈیو چ، دعاواں وچ ضرور یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔